ادارکی مزن وزیر انوار الحق کاکڑ ءَ سعودی عرب ءَ ریکوڈک شیئرز ءِ بہا کنگ ءِ بابت ءَ قولبند داں دسمبر ءَ گیشگیوار بیت۔ پاکستان ءَ ریکوڈک منصوبہ ءِ بابت ءَ سعودی پیشکش ءَ وشی بوتگ۔ پاکستان اے پارٹنرشپ ءِ دلبڈی ءَ کنت۔ ریکوڈک منصوبہ ءَ پارٹنرشپ کمپنی بیرک ءَ وتی شیئر ءِ بہا نہ کنگ ءَ انت۔ نیشنل پارٹی ءِ بنجاہی سروک ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ کہ بلوچ مہلوک ءَ یکجاہ بوگی انت، چیلنجانی دیمپان کنگ ءِ واستہ یکجاہ بوگ المی انت۔ اقتدار ءِ آہگ ءَ پد جنگ ءِ دارگ، بیگواہیں مردمانی بازیابی ءِ واستہ گامگیج زرتگ ات۔ ما گوں راہشون ءَ گپ ءُ تران ءِ سوبمندی نزیک ءَ سر بوتگیں۔ دوبر اقتدار ءَ کائیں ءُ گپ ءُ تران ءَ بندات کنیں۔ ادارکی مزن وزیر انوار الحق کاکڑ ءَ گوشتگ کہ منی سرا ہچ وڑیں زور نیست، امریکہ یا دگہ ہچ ملک زور دات کت نہ کنت۔ احوالکاراں گوں تران کنان ءَ انوار الحق کاکڑ ءَ گوشتگ کہ من امریکی سفیراں گوں گند ءُ نند ءُ گپ ءُ تران ءِ ویڈیو ءَ پیش داشت نہ کناں، لہتیں معاملات ریاستی راز باں۔ مسلم لیگ نون ءِ سروک نواز شریف ءَ گورنر ہاؤس ءَ پنجاب ءِ گورنر بلیغ الرحمان ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءِ نیام ءَ مسلم لیگ نون ءِ صدر شہباز شریف، پارٹی چیف آرگنائزر مریم نواز، مریم اورنگزیب، رانا ثناء اللہ ءُ آ دگہ راہشون ہوار بوتگ انت۔ اے درگت ءَ نواز شریف ءَ گورنر پنجاب بلیغ الرحمان ءَ گوں آئی ءِ لوگی ءِ بیرانی ءِ سرا تعزیت کتگ۔ چیئرمین پی ٹی I ءَ سائفر کیس ءَ ٹرائل کورٹ ءِ فرد جرم ءِ کاروائی سپریم کورٹ ءَ چیلنج کتگ۔ چیئرمین پی ٹی I ءَ وکیل حامد خان ءِ وسیلہ ءَ سپریم کورٹ ءَ درخواست دائر کتگ۔ درخواست ءَ دزبندی کنگ بوتگ کہ اسلام آباد ہائی کورٹ ءِ 26 اکتوبر ءِ پرمان نامہ کالعدم قرار دیگ بہ بیت۔ پاکستان تحریک انصاف ءِ وکیل بیرسٹر گوہر ءَ گوشتگ کہ الیکشن کمیشن ءِ آئینی ذمہ واری ایں کہ آ لیول پلینگ فیلڈ ءِ واستہ کردے ادا بہ کنت۔ چیف الیکشن کمشنر ءَ گوں من بابر اعوان ءَ گند ءُ نند کتگ۔ اے گند ءُ نند ءَ منی درخواست ءِ سرا بوتگ۔ ما وتی charter of demand election commission ءَ داتگ۔ ما گوشتگ کہ مارا میٹنگ ءِ اجازت دیگ بوگ ءَ نہ انت۔ پی ٹی I ءِ بیرک ءُ بینرز پرنٹ کنگ ءَ دارگ بوگ ءَ انت۔ کانگو وائرس ءَ چہ اثرمندیں سے مریض کوئٹہ ءَ چہ کراچی ءَ آرگ بوتگ انت۔ کانگو وائرس ءَ چہ اثرمندیں گہتر علاج ءِ واستہ کوئٹہ ءَ چہ کراچی آرگ بوتگیں ڈاکٹرانی جاور نگیگ گوشگ بوگ ءَ انت۔ ڈاکٹرانی گوشگ انت، مہربانی بکن ات، ہون ہتیا بکن ات، مئے ورناہیں ڈاکٹرانی زند ءِ رکینگ ءِ واستہ کمک بکن ات۔ گوستگیں ماہ ءَ کراچی ءَ 7000 ءَ گیش جتاہیں جرائم ءِ واردات رپورٹ کنگ بوتگ انت۔ سی پی ایل سی ءَ کراچی ءَ گوستگیں ماہ ءَ بیوکیں جرائم ءِ رپورٹ شنگ کتگ۔ سی پی ایل سی ءِ حکام ءِ ردا یکم اکتوبر ءَ چہ 31 اکتوبر داں کراچی ءَ 7000 ءَ چہ گیش جرائم ءِ واردات رپورٹ کنگ بوتگ انت۔ بلوچستان ہائی کورٹ گیس پریشر ءِ کمی، لوڈ شیڈنگ ءُ اوور بلنگ ءِ بابت ءَ آئینی درخواست گوشدارگ بوتگ۔ بلوچستان ہائی کورٹ ءِ بینچ ءَ کیس گوشداشتگ۔ بینچ ءِ گوشگ ءِ سرا سوئی گیس کمپنی ءِ سیالداریں واکدار ءُ سینئر ریجنل منیجر ءَ گیس پریشر ءِ بابت ءَ بینچ سدکی داتگ۔ نصیر آباد ءِ شہر ڈیرہ مراد جمالی روکپتی دمگ گوستگیں بازیں سال ءَ گیس ءِ آسراتی ءَ زبہر انت۔ مہلوک ءِ اے دیرگیں جیڑہ گیشگیوار بوتگ، بلے دومی نیمگ ءَ کروڑاں کلدار ءِ جوڑ کتگیں بلیک ٹاپ روڈ پروشگ ءُ گیس ءِ لائن کل کنگ بوتگ، چریشی ءَ چہ مہلوک ءِ جنجال دو سری بوتگ انت۔ مستونگ ءَ گران نہادی ءِ سبب ءَ مہلوک تکانسر انت، ہمک وردنی چیزانی نہاد چہ مہلوک ءِ دسترس ءَ ڈن انت۔ نیامی طبقہ ءِ مردم گیش جنجالانی آماچ انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ تیل ءِ نہاد کم بوتگ، بلے وردنی چیزانی نہاداں ہچ وڑیں کمی کنگ بوگ ءَ نہ انت۔ صحبت پور ءِ دلوتانی منڈی سرکار ءِ نادلگوشی ءِ سبب ءَ درستیں بنکی آسراتی ءَ زبہر انت۔ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ بیپاریاں ہوار لس مہلوک جنجالانی آماچ انت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ دلوتانی منڈی ءَ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ ما جنجالانی آماچ ایں۔ پیسرگیں بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ، نواز شریف سیاسی درجہ حرارت کم کنگ ءَ وتی کرد ءَ ادا بکن۔ من ءَ ہچ علم نیست کہ مذاکرات ءَ چے ہبر بوتگ، بلے پی ٹی I ءُ پی ڈی ایم ءِ مذاکرات بے سوب نہ بوتگ اَنت۔ مذاکرات تنیگت ءَ 100 درسد بیت کن ءُ بوگ ہم لوٹاں۔ پیپلز پارٹی ءِ راہشون شازیہ مری ءَ گوشتگ، اللہ ءِ شکر اِنت کہ الیکشن کمیشن ءَ گچین کاری ءِ تاریخ ءِ جار جتگ، بازیں سیاسی گل ءِ مئے پارٹی ءِ مخالف اَنت، مارا مقابلہ کنگ وش بیت، ہبر کنگ ہرچ کس ءِ حق اِنت، بھٹو ءِ فلسفہ مہلوک ءِ دل ءِ تہا زندگ اِنت۔